وڈھ ءَ ترندیں گوات ءِ ہمراہی ءَ ہور گورتگ ءُ مزنیں کساسے ءَ ترونگل رتکگ۔ ترونگل رچگ ءِ سبب ءَ درزنانی کچ ءَ گاڑیانی شیشگ پرشتگ انت۔ کشاراں ہم مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ لکاں کلدار ءِ سولر پینلز ہم تباہ بوتگ انت۔ کشارانی ہمراہی ءَ مال ءُ دلوتاں ہم تاوان رستگ۔ نیشنل کرائم ایجنسی ءِ 190 ملین پاؤنڈ ءِ کیس ءَ پیسریگیں بنجاہی وزیر زبیدہ جلال ءَ نیپ ءَ بیان ریکارڈ کنائینتگ۔ زبیدہ جلال ءَ بیان ریکارڈ کنائینگ ءِ واستہ نیپ راولپنڈی ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ 190 ملین پاؤنڈ کیس ءَ نیپ ءِ نیمگ ءَ 13 دسمبر 2019 ءِ کابینہ میٹنگ ءَ موجودیں درستیں باسکاں نوٹس داتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ چیف جسٹس سپریم کورٹ ءَ آڈیو لیکس کمیشن کار داشتگ، نوبت ءَ ادا اتکگ، ما ہرچ وڑیں قانونی گامگیج چست بکنیں آ دارگ بیت۔ پٹ ءُ پول ءِ معاملہانی چیف جسٹس ءِ ترو ہم آئی ءِ ہمراہ بوتگ، پمیشکا چیف جسٹس آڈیو لیک کمیشن ءِ معاملہ ءَ جتا بوتگ۔ آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور ءَ گوشتگ، درستیں دزگیری قانون ءِ درجہ بوگا انت۔ سوشل میڈیا ءِ سرا زالبولانی بابت ءَ جعلی پوسٹ کنگ بوگا انت۔ دزگیریں زالبولانی سرا لٹ ءُ کٹ کنگ ءُ دروگیں پروپیگنڈا کنگ بوگا انت۔ دروگ ءُ گوست ءِ عکس نوں ٹویٹ کنگ بوگا انت۔ گوادر ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ درقانونی درجہ دری مردمانی بھرتی ءِ ہلاپ ءَ گوادر پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سی پیک ءِ بنجل گوادر انت، بلے گوادر ءِ مہلوک ءَ ہچ وڑیں نپ رسگا نہ انت۔ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ گوادر ءِ وانندہ مردمانی بھرتی کنگ ءِ جاگہ دری مردم بھرتی کنگ ءُ گوادر ءِ مہلوک ءِ حق جنگ بوگا انت۔ کلات ءِ چہری گوں جتائیں تام ءُ لذت ءَ باز نامدار انت۔ کلات گوں جتائیں آپ ءُ ہوا ءَ بازیں تہر نیپگ ودی کنت۔ کلات ءَ مزنیں کساسے ءَ چہری ءِ درچک است انت۔ ہمک سال مزنیں کساسے ءَ چہری ءِ نیپگ پیدا بیت۔ کلات ءِ چہری ملک ءِ گیشتریں دمگی منڈیاں بہا بیت۔ پنجگور ءَ رابطہ کمیٹی پروم ءِ نیمگ ءَ پروم ءِ جیڑہانی بابت ءَ جرگہ ءِ برجم دارگ بوتگ۔ جرگہ ءَ ہواریں مردماں گوشتگ کہ تحصیل پروم جیڑہ ءُ جنجالانی بنجل جوڑ بوتگ، بلے جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ درگت ءَ انتظامیہ ءُ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں دلگوش دئیگ بوگا نہ انت۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءِ بازیں دمگ گوستگیں بازیں سالاں گیس ءِ آسراتی ءَ زبہر انت۔ تیوگیں شہر ءَ گیس ءِ تنگی ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گیس نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ سبی ءِ شہر ءَ 2 سال ءَ پیسر جتگیں اسٹریٹ لائٹ غیر فعال انت۔ اسٹریٹ لائٹ ءِ غیر فعالی بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اسٹریٹ لائٹ ءِ غیر فعالی بوگ ءِ سبب ءَ شپ ءُ دزی ءُ ڈنگی ویل ہم پیش کاینت۔ ریڈیو پاکستان کوئٹہ ءِ ملازمانی ریڈیو اسٹیشن ءِ دیما پگار نہ رسگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سدکی دئیگ ءَ پد ریڈیو پاکستان کوئٹہ ءِ ملازماں انگت ءَ پگار نہ رستگ۔ لاہور ہائی کورٹ ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ پارٹی ءِ صدارت ءِ بحال کنگ ءِ واستہ دائر درخواست ناقابل گوشدارگ قرار داتگ۔ آمید گس ءِ جسٹس علی باقر نجفی ءَ نواز شریف ءِ پارٹی ءِ صدارت ءِ سرا بحال کنگ ءِ واستہ دائر درخواست ءِ سرا اعتراض چست کتگ۔ آمید گس ءَ رجسٹرار آفس ءِ اعتراض برقرار ایر کتگ ءُ درخواست ناقابل سماعت قرار داتگ۔ تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر شہریار آفریدی اڈیالہ جیل چہ یل بوگ ءَ پد دوبر دزگیر کنگ بوتگ۔ اڈیالہ جیل انتظامیہ ءِ ردا شہریار آفریدی ءِ نظربندی ءِ وہد ہلاس بوتگ، ہمے سبب ءَ یل کنگ بوتگ۔ شہریار آفریدی یل بوگ ءَ پد اڈیالہ جیل ءِ ڈن ءَ چہ پولیس ءَ دوبر دزگیر کتگ ءُ ناشناسیں ہند ءَ برگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ I am F ءِ ایم ڈی کرسٹالینا جارجیوا ءَ گوں رابطہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ managing director I am F کرسٹالینا جارجیوا ءَ گوں 9 مئی ءَ چار ءُ ٹپاس ءِ سرجم کنگ ءِ کمک لوٹتگ۔ بنشون ءِ ردا اے درگت ءَ سرکار ءَ گوں I am F ءِ بچت ءِ تفصیلات ہم شیئر کتگ۔ سپریم کورٹ ءَ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ءِ ہلاپ ءَ کیس ءَ سپریم کورٹ بار ءِ صدر عابد زبیری ءَ نبشتہی پسہ جم کنائینتگ۔ پسہ ءَ گوشگ بوتگ کہ پریکٹس اینڈ پروسیجر قانون جوڑ کنگ آمید گسی اختیار تجاوز کنگ بوتگ انت۔ پسہ ءَ گوشگ بوتگ کہ سپریم کورٹ ءَ پریکٹس اینڈ پروسیجر قانون آئینی اصولانی ہلاپ ورزی انت۔ ایسوسی ایشن of electronic media editor and news directors ءَ پاکستان ءَ میڈیا ءِ سرا گیش بوتگیں پریشر، بے جاریں سینسرشپ، اھوالکارانی ہوار جنگ ءُ سرکار ءُ ادارہانی دزمانجنی ءِ سرا دلگرانی درشان کتگ۔ پاکستانی میڈیا ءَ درپیشیں چیلنج ءِ چار ءُ ٹپاس کنگ ءِ واستہ ایمنڈ ءِ ایگزیکٹو کمیٹی ءِ اشتاپی دیوان بوتگ۔ کراچی احتساب آمید گس ءَ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءِ ہلاپ ءَ پاکستان اسٹیٹ آئل ءَ درقانونی بھرتیانی بابت ءَ ریفرنس بابت ءَ دیم داتگ انت۔ آمید گس ءَ ریفرنس ٹرانسفر کنگ ءِ بابت ءَ درخواست ءِ سرا فیصلہ داتگ ءُ شاہد خاقان عباسی ءُ اے دگرانی ہلاپ ءَ ریفرنس نیب ءَ واتر دیم داتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ، ہماہانی پریشر بوتگ کہ جعلی کیسانی سرا نیب ءَ معافی بلوٹیت۔ من مدام گوشاں کہ کیس چلائینگ بہ بنت تانکہ مہلوک بزانت ادا ہما گواہ اتکگ انت، آہاں مئے ہلاپ ءَ گپ نہ کتگ۔ نوکیں چیئرمین نوں نیب آفیسراں جست کت کنت کہ دروگیں کیس پرچا جوڑ کنگ بوتگ انت۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ ممنوعہ فنڈنگ ءِ بابت ءَ شوکاز نوٹس ءِ سرا کیس گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ وکیل ءَ گڈی موقع داتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءَ کیس گوشداشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ وکیل نوید انجم پیش بوتگ، آئی ءَ کیس ءِ معطل دارگ ءِ درخواست کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ جے I T جوڑ کنگ ءِ پرمان داتگ۔ جسٹس نعمت اللہ ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءِ دیما بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ سئے بیگواہیں مردمانی بابت ءَ رپورٹ پیش بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 9 مئی ءِ ویل ءَ معیشت ءِ ارباں کلدار ءِ تاوان بوتگ۔ عمران خان ءِ یکشلیں زہرشانی، لانگ مارچ ءُ ننداک ءِ سبب ءَ ہم ملک ءِ معیشت اثرمند بوتگ۔ I am F ءَ گوں کولبند ہلاس کتگ۔ عمران خان ءَ ہمے لوٹتگ کہ پاکستان مدامی ءَ دیوالیہ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، نواز شریف ءِ نااہلی ءُ پارٹی ءِ سروکی عہدہ ءَ دور کنگ ءِ ہلاپ ءَ دوبر چاری درخواست جم دئیگ بیت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوں دزبندی انت کہ درخواست ءَ گوش بداریت۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ 9 مئی ءِ ویلانی پٹ ءُ پول ءِ واستہ جوڑ کتگیں جے I T ءِ دیما پیش نہ بوگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا عمران خان جے I T ءِ دیما پیش نہ بیت، عمران خان ءِ جھگیر جے I T ءِ دیما پیش بیت۔ سندھ ءِ دمگ تھرپارکر ءَ گرند ءِ کپگ ءِ سبب ءَ شش مردم بیران ءُ پنچ ٹپی بوتگ۔ ہالانی ردا تھرپارکر ءِ شہر مٹی، اسلام کوٹ ءُ ننگر پارک ءُ آئی ءِ کش گوراں ترندیں ہور بوتگ۔ اے نیام ءَ مٹی ءَ گرند ءِ کپگ ءِ سبب ءَ شش مردم بیران بوتگ۔ کراچی ءَ تیرگواری ءُ دگہ جتائیں ویلاں پولیس کارندہ ءُ زالبول ءَ ہوار شش مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ اورنگی ٹاؤن ءِ دمگ مومن آباد ءَ لوگ واجہ لوگی ءِ سرا سنگے جتگ ءُ کشتگ۔ I am F ءِ مشن چیف نیتن پورٹر ءَ گوشتگ، I am F ءِ دیوان ءِ واستہ گوں پاکستان ءِ واکدار ءَ رابطہ انت۔ پاکستانی واکدار ءَ گوں گپ ءُ تران ءَ مالی سال 2024 ءِ بچت ءِ سرا گپ کنگ بیت۔ I am F programme جون ءِ گڈسرا ہلاس بوگ ءَ انت۔